971۔ سارے دوست کھڑے تھی کے نواب صاحب دا استقبال کریسن۔ بسم اللہ الرحمن الرحیم۔ سارے بھراواں دا شکریہ ادا کرینداں تے سارے بھراواں کوں السلام علیکم۔ ڈھیر ساری پڑھی لکھی ڳالھیں تھی ڳئی ہن، کجھ ڄٹاکی ڳالھ وی کروں۔ ساݙے اڄ دے میزبان اونویں تاں ساری برادریاں ہن جیڑھے تشریف گھن آئن اور ساݙے اتے اعتماد دا اظہار کیتے، لیکن بشیر احمد صاحب المعروف ڈی سی صاحب، انہاں نے تعارف کرائے ست بستیاں دا اور انہاں قوماں دا جیڑھے انہاں ست بستیاں دے وچ وسدی ہن۔ چنڳی چنڳی ڳالھیں کیتی نے، لیکن what what تے ٻدھے رہ ڳئے، ایٹھے اچ کائنی وڑے۔ میں کہ صفاں درست کر گھنوں۔ ڈی سی صاحب مہربانی کرو، تساں اے پروگرام، اے جیڑھا اتنا وݙا پروگرام اتنے مختصر ٹائم they وچ جیڑھا تساں ارینج کیتے، اپݨی شمولیت دا اعلان کرݨ بھل ڳئے وے۔ اے ذرا تشریف گھن آؤ، شمولیت دا اعلان تھی ونڄے، صفاں درست تھی ونڄن۔ اساں ڈی سی صاحب کوں سݙیسوں کہ او نوابزادہ گروپ دے وچ شامل تھیوݨ دا اعلان کرن، باقاعدہ اعلان کرن۔ ڈی سی صاحب۔ السلام علیکم۔ میں جیڑھی وستی دا آکھساں، او وستی اٹھی تے نواب صاحب دا شکرانہ ادا کریسی۔ وستی درگھیں دی، اے جیڑھی اپݨے نال ٻیٹھی ہے، اوندے اتوں درگھ اٹھی کھڑے ہک، آئے تے یکے میرے حاجی کرم علی۔ اچھا سئیں، ݙوجھی وستی اپݨا درکھاݨ دی، جیڑھا درکھاݨ دوست ٻیٹھا ہووے، اٹھی کھڑے۔ اچھا سر، تریجھی وستی ڄام دھاندھو۔ اچھا، چوتھی وستی اپݨا چانجا بلوچ۔ اچھا، پنجویں وستی لومبڑی والا بلوچ حاجی غلام قادر ٻیٹھا ہووے تاں اٹھی کھڑ۔ اچھا، چوتھی وستی بشیر احمد عرف مولانا ڈی سی صاحب اٹھیا کھڑے۔ اچھا سر، ستویں وستی اپݨا مولانا استاد نظر ہیڈ ماسٹر نال صاحب ٻیٹھے ہوئے۔ جیڑھا ملک ریاض کتھاں کھڑی، اشارہ کر۔ سردار صاحب، نواب صاحب، اے میں ست وستیاں ڳݨ چکاں، اے تہاݙے سامݨے اٹھائیم۔ الحمدللہ، اے ست وستیاں، اے تیݙے نال ہن، مرسوں جیسوں تیݙے نال ہیں۔ الحمدللہ، نواب صاحب، ایہو جیہاں لیڈر ساکوں کائنی ملیا، جیہو جیہاں تساں ملے وے۔ جے بن ݙیوا ڳئے وے تے تساں آپ ݙیوائیے۔ 75، 76 سال کولو اساں محروم ہاسے، ساکوں راہ کہیں کائنی ݙتا۔ جے ݙتے تے تساں ݙتے۔ یا شورتی مہربانی ہے، پہلے کچا رستہ ہی اوہو گھن ڳئے ہن، اڄ پکی بݨوائی ہے، اڄ بݨوائی ہے۔ اللہ اکبر۔ زندہ باد! زندہ باد! زندہ باد! زندہ باد! ٻہوں ٻہوں مہربانی، بڑا شکریہ۔ کافی عرصے دی ساݙے علاقے دے وچ، ساݙے حلقے دے وچ محرومیاں دا ذکر تھیندا پیا ہئی۔ کافی سارے نمائندے تساں منتخب کیتے، ایم این ایز we رہے، ایم پی ایز we رہے، لیکن انہاں دی توجہ جیڑھی ہے علاقے والے پاسے نہ رہی، تہاݙی بنیادی ضرورتاں والے پاسے نہ رہی۔ تہاکوں کیا چاہیدا ہا، تہاݙے کیا حقوق ہن، تساں بار بار ݙسدے رہے ہووے، انہاں سݨ کے وی اوندے اتے عمل کوئی نہ کیتا، تہاݙی ضرورتاں کوں پورا انہاں نہ کیتا۔ بھراوو، ڳالھ اے ہے، دریا دے پار واڑی رادھی پئی ہئی۔ تے جیڑھلے ہوا چلے، دریا دے اروار آوے ݙلہا آلے پاسے، گدڑ دا چیتا رل رل ونڄے، خشبو آوے تاں واڑی دی۔ تارا ہائی کائنا، دریا ٹپ نہیں سڳدا، واڑی کھا نہیں سڳدا۔ اوں سوچیا ہݨ کوئی سبب تاں بݨاؤں۔ ہک سدھا سادہ اٹھ ودا ہا، اوکوں ونڄ کے اوں گدڑ آکھیا، ووئے بھرا اٹھا، کوئی اللہ تبارک و تعالیٰ دے احکامات وی تیکوں پتہ ہن؟ اوں آکھے، میکوں تاں پتہ کائنی، میکوں تاں کہیں نہیں ݙسیا۔ اوں آکھے، اللہ تبارک و تعالیٰ نے فرمائے، میں کائنات بݨائی ہے، چھڑا اتھائیں نہ ودا رہ، دریا دے پار ہی ٹر۔ اوں آکھے، اچھا، میکوں تاں پتہ کائنا ہئی، مجال ہے دریا دے پار ٹردے ہیں۔ گدڑ آکھے، ایہا خیال کریں، میں تارا کائنی، میکوں ترݨ دا ݙا کائنی آندا، توں ٻہسیں، میں تیݙے اتے ٹپا مار کے ٻہساں، توں ایہا دریا ٹپیں تے ولا اساں پرلا ملک ونڄ ݙیکھسوں۔ اٹھ ٻہہ ڳیا پینتل تے ونڄ کے، گدڑ ٹپا مار کے اوندے اتے چڑھ ٻیٹھا۔ اٹھ ہولے ݙاڈھے دریا کوں پار کیتا۔ جیڑھلے ہالی پینتل تے ٻدھا ہا تے گدڑ ٹپ ماریا تے واڑی اچ پئے ڳیا۔ اٹھ دے ٹردے کریندے، ٻٹو گھا کوں منہ مریندے، جگالی کریندیاں تئیں اوں واڑی کوں چنڳی طرح پیٹ بھر گھدا تے آکھیا، وے بھرا اٹھا، ٻئی ڳالھ سݨدیں؟ اوں آکھی، جی۔ آکھے، جیڑھلے میں رڄ ونڄاں، میکوں روڑ آندی ہے، میں روڑ مریندا پیا ہاں۔ اٹھ آکھیا، وے بندے دا پتر بݨ، روڑ نہ ماریں، ڄٹاں کوں پتہ لڳ ویسی، ساݙی فصل تباہ کرݨ آئے ودن۔ تیݙا تاں کجھ نہیں ویندا، توں بھڄ ویسیں۔ اے ݙانگاں سوٹیاں نال میکوں پھے گھتیسن۔ اوں آکھے، کائنا سئیں، جیڑھلے میں رڄ ونڄاں، میں روڑ لازمی مریناں۔ اوں روڑ ماری، اڳے ڄٹ تنگ آئے ودے ہن۔ او اوویں سنبھلے آئے، سدھرے آئے، ݙانگاں سوٹے چا کے، گدڑ تاں بھڄ ڳیا۔ انہاں نے اٹھ نال چنڳی اپݨی حسرت پوری کر گھدی، پھٹوڑک تھی ڳیا۔ جیڑھلے ڄٹ چلے ڳئے، گدڑ ولے آیا، آکھے، بھرا اٹھا، اے ملک چنڳا کائنی، ولا ہݨ واپس اپݨے ملک اچ ڄلوں۔ اوں آکھے، اوئے گدڑا، کم چنڳا نہیں کیتا، رکیندا رہ ڳیاں تیکوں، ٻہوں روکیم، روڑ نہ مار، پر توں نہیں رکیا۔ ہݨ ݙیکھ، میݙی حالت ݙیکھ، میݙے سارے ہݙ ݙکھدے پئے۔ اوں آکھے، کوئی ڳالھ نہیں، اے کوئی فرق نہیں پوندا، ٻئے گھر ڄلوں، اتھائیں ونڄ کے تیکوں آڈ گھنسوں۔ اٹھ آکھیا، ٹھیک ہے۔ ہولے ݙاڈھے ٹردے کریندے پینتل تے آئن، ولا اٹھ ٻیٹھے، گدڑ ٹپ مار کے اوندے اتے چڑھے، دریا اچ اٹھ روانہ تھی ڳئے۔ جیڑھلے ادھواݨ اچ آئے، اوں آکھے، وے گدڑ بھراوا، ٻئی ڳالھ سݨدیں؟ اوں آکھے، کیا؟ اوں آکھے، میکوں لیٹڑی آئی ہے۔ گدڑ آکھیا، وے بندے دا پتر بݨیں، او میں تیکوں اڳے ݙسے، میں تارا کائنی، میں تاں ٻݙ ویساں۔ اوں آکھے، جیویں تیکوں رڄݨ دے بعد روڑ مارݨ دی عادت ہے، میکوں ایویں دریا دے ادھواݨ لیٹڑی مارݨ دی عادت ہے۔ ابا، الیکشن دے وچ ایجھے کینڈیڈیٹ تہاݙے سامݨے آون تاں میں ایویں ہتھ ٻدھ کے گزارش کریندا پیاں، ایں الیکشن دے دریا دے ادھواݨ اچ لیٹڑی مرائے چا، اے تہاکوں ول کے نہ لبھسے۔ بھراوو تے دوستو، میں تہاݙا شکر گزار ہاں، تساں ٻہوں مہربانی کیتی ہے، تساں میݙے اتے اعتماد دا اظہار کیتے، میݙی سنگت اتے، میݙی جماعت اتے، میݙے گروپ اتے، میݙی پارٹی دے اتے تساں مہربانی دا اے ڈھیر سارا ساݙے اتے بوجھ پاتے۔ اساں کوشش کریسوں انشاءاللہ تہاݙے اعتماد تے پورے لہوں۔ کوشش ساݙی اے ہوسی کہ صرف اے منصوبے جیڑھے اتھاں شروع ہن یا جیڑھے شروع تھیوݨے ہن، جنہاں دا اعلان پہلے ہو چکے، ایں توں علاوہ وی جیڑھی تہاݙی بنیادی ضرورتاں ہن، انہاں کوں وی پوری کرݨ دی کوشش کریسوں۔ او وی انشاءاللہ جو چیز ساکوں ملسی، تہاݙے حصے دی چیز تہاکوں گھر ٻیٹھے اساں پچیسوں۔ بھراوو، ملازمت آلا حساب 3.5، 3.75 سال تھی ڳئے۔ پچھلی حکومت نے 7.5 سال توں ملازمتاں تے پابندی لائی ہوئی ہے۔ سارے نوجوان بے روزگار ہن۔ اساں اپݨے ایں حکومت کوں، حکمراناں کوں، اساں انہاں کوں آکھے، نوجوان بے روزگار ودن، پچھوں 7.5 سال توں بھرتی اتے پابندی ہئی، اوور ایج تھیندے پئن، والدین دے اتے بوجھ ہے، اپݨے پیراں تے کھڑے نہیں پئے تھی سڳدے، کافی سارے منفی سرگرمیاں آلے پاسے ٹر ڳئن۔ انہاں کوں خدا دے واسطے روزگار تساں ݙیو تاکہ او ملک اور قوم دی خدمت کرن، او اپݨے پیراں تے کھڑے تھیوݨ جوڳے تھیون۔ ہݨ اشتہارات آندے پئن، ہݨ انہاں دے ذہن ونڄ کے بݨن، کیونکہ خزانہ پچھلی حکومت خالی کر ڳئی ہئی، انہاں دے کول وسائل کائنا ہن، فنڈز دی وی ٻہوں شارٹیج ہئی اور ملازمت آلا حساب وی۔ ہݨ اخبار دے وچ اشتہارات آندے پئن، گو کہ مختصر اوندے تعداد دے آندے پئن، لیکن تساں سارے بھراواں کوں اے یقین ݙیوینداں، اشتہار پڑھدے ہو، نوجواناں دا تساں درخواست ݙیندے ہو، میکوں ݙسائے، تہاݙا حصہ تہاکوں گھر ٻیٹھے ملسی انشاءاللہ۔ تے بھراوو، کہیں ٻئے ویلے انشاءاللہ ملدے رہسوں۔ ہݨ جیڑھا ملے ہیں، اے تہاݙی محبت ہے۔ کوئی الیکشن نہیں آیا کھڑا، کوئی تہاݙے کول ووٹ منگݨ نہیں آئے کھڑے۔ ایں ویلے ساکوں طمع کوئی کائنی، صرف تہاݙی خدمت وچ ایں واسطے حاضر تھئے کہ ایں دور دے وچ جو ساݙے کول تھی سڳدے، او تساں حکم کرو، اساں اوکوں پورا کرݨ دی کوشش کریسوں، جیں جوڳے اساں ہیں۔ انشاءاللہ تہاݙی خدمتاں تھیندے رہسن اور تہاݙا ساݙا رابطہ جیڑھا ہے، او انشاءاللہ ہݨ وی تھئے، اے ولا وی تھیندا رہ ویسی، بغیر کہیں طمع دے، بغیر کہیں حرص دے، بغیر کہیں لالچ دے۔ ٻہوں ٻہوں مہربانی تہاݙی۔ السلام علیکم۔